بی بی و ملا نور محمد پشتی۔ اولی اے چار مردم سرا بیتا، پدا چار شن رندا، شن رندے، رندے سرپا مانتا یک مردم۔ نی ایکر و آکر درو سپاہیگاں اوشتاتگاں و بازیں مردمے جنینے اوشتاتگ پل ریچگاں۔ ما روگا ایں۔ مئے گاڑی سرا تے و درو پدا ما ہما کانٹے نے زمانگے نے چو جتگے سنک گوشتگے۔ جی، کانٹ۔ انچے کانٹے ما جنگایاں، انچے وہ پل ریچگایاں۔ و بازیں مردمے سید ہاشمی ءِ شعر ءَ جنگیں، وش اتک کہ ترا جی بات او مجلس ءِ گلپوش، گوں پرشتگاں ہاوند کتا گالاں تئی دلگوش۔ اے شعر ءَ مردم وانگ ءَ ما روان ایں، روان ایں۔ دیم ءَ یک مزنیں برزیں مردے اوشتاتا، ریشی مزن ءَ ریشاں مورک پتا، مورک کماتا۔ او وشکت و بالادیں مردمے۔ گڑا ملا فاضل ءَ گو، اے کورش ایں۔ کہ سید ہاشمی شی کورش شی بلوچے نا۔ ہاں۔ و قرآن گوشی کہ کورش ذوالقرنین۔ انگریز گوشی سائرس ایں آئی نام۔ فاضل کہ فارسی زبان مردم کیکاؤس، کیخسرو، فریدون و اے درو کورش نام۔ کہ نی ہمیشی اوشتاتا۔ ایشی اے آتک دے پیسرا ملا فاضل گلائش کو، اور سید ہاشمی، مولوی عبداللہ پیشنی، ملا نور محمد دست دروت کتا، برتنتی نی ہمے جاگہ کہ وت اوشتاتا، ہمے چاپڑے برزے، نی ایشی سپاہی اتکا گاڑا پانر دا۔ روگا درست مردم یک لشکری روت لشکری کئے، نی باغ ہے سک مزنی۔ ما اگاں دیما برواں سک دراجکش بی، بلے یک مرادی ہمے دلا کہ ما ہم دیوان بباں، ما وتی ہمے نبشتانک توکا بلوچ راستیں راجدپتر کہ مئے راجدپتر اے دیوان توکا وڑ مزنیں دیوانی توکا چار مردم گشتانک داں، تقریر کن، سجیں مہلوک نشتا، چار مردم گشتانک داں، یکے ملا فاضل، یکے مولوی عبداللہ، یکے سید ہاشمی، یکے کورش کبیر۔ گشتانک چار مردم داں۔ بس، آدگہ درو گوشداراں و درو نشتگاں۔ بلے گڈی گشتانک توکا کورش گوشی، گوشی منی زمانگا چہ 2500 سال رندے یا مردمے گون زندگیں دورا چہ کورش گوشی۔ ہمائی منا حال داتا بزاں ما۔ ہمائی ء منا حال داتا کہ ہنی منی راج یک انچیں راجے ء دیما نزور انت و لگتمال انت و زوراکی ء آماچ انت کہ منی دور ء ہنی آئی ء بستار ء جندے نی، آئی ء نام ء توارے نی۔ یعنی بالکل واجہ راست انت۔ نی آیوکیں وہدا منی چک و پرزند اے ڈول ء بزگا پنجابی ء دستا۔ مرچی منی حکومتی ء، مرچی ایشاں مجال نے دنیا ء ہچ کنڈا منی پرزند و منی چکانی ناما کسے گپت بکن۔ او منا چہ پیسر دگہ 7000 سال تو دگہ مہرگڑے بیتا۔ نی کورشی گپاں جاں۔ نی بازیں وشیں نبشتانک کہ من راہ داتگا، کئی، ساہدہ رئیس راجی ء باسکا۔ اودا بلکیں ہستے منی کرا چہ گار یاں۔ مجیب ولی، مجیب ولی ء گالسنج کتگا۔ مجیب ولی ادا اتکگا زمانگے، گڑا مئے وتی گل ء پیشن ء ما کارمستر ہم کت۔